آپ نے فرمایا کہ میں انہیں چھڑ کے تے کوفہ وال جا رہا جدھر مسلم بن عقیل کو بھیجا سی اور خط لے آئے ہیں, خط آ گیا تو میں لہذا کوفہ وال جا رہا. امام حسین پاک آپ نے کوفے کی طرف سفر شروع کر دیتا. میرے عزیز دوستو تاریخ کے اندر میں بات بڑی بڑی کرنے لگا جی, بڑی اہم گل ہے, شاہدان سے سنتے رہنے لیکن گلا جی ایمان بچاؤ واسطے ہیں. تاریخ کے اندر کوئی بندہ بھی میں کیوں کہہ رہا کہ میری مسلک دے میرے مسلک سے جتنے جید علماء بھی چہرے دے اج تک جواب نہیں آیا. کوئی بندہ کسی کتاب دے وچوں کڈ کے دکھا دے کہ امام حسین علیہ السلام نے کسی صحابی نو کیا ہوئے کہ چل بھائی ساڈے نال کربلا تے کوئی لوگ نہ گیا ہوگا. کوئی نہیں بتا سکتا کہ سرکار دے خاندان دے افراد چلے اور نال آپ کی سواریاں دیکھ بھال کرنے واسطے خدمت کار تے نوکر صحابہ دی نسل وچوں چلے, کوئی صحابہ نال چلے. میرے عزیز دوستو امام حسین پاک نے نہیں کیا کہ میں جنگ کرنے چلنا تے نہ جنگ دے یادے نال گئے, لیکن جدوں کربلا دے میدان تے پہنچے امام علی مقام حضرت امام حسین علیہ السلام نے فرمایا کیڑی جگہ عرض کی دی گئی حضور اے کیڑی جگہ ہے اینو کربلا دا میدان کیا جاندا ہے. سرکار مدینہ حضرت سرکار مدینہ علیہ السلام دے غلاموں حضرت امام حسین علیہ السلام نے فرمایا ایتھے ہی شان میں لگن گے, ایتھے ہی کھڑا جائے گا. آپ اپنی مرضی دے نال اس چٹیل میدان دے اندر ٹھہر گئے. ادھروں میرے عزیزو ابن سعد جیڑا کہ کوفہ دے اوپر حکمران پانی نہیں پی سکتا جیڑا حسین
میرے عزیز اور جو آپ حد تک امام حسین علیہ السلام کا قافلہ ٹھہر دے ابن زیاد فوج بلائی جا رہے ہیں ادھر 20,000 کے قریب یزید فوجی یزید کتے بن گئے انہوں نے محاصرہ کر دیا میرے فرات والا کوئی نہیں جا سکتا امام علیہ مقام حضرت امام حسین علیہ السلام نے نومی کے دسویں درمیانی شب عاشورا کی رات اعلان کیتا فرمایا امام حسین علیہ السلام کو شامل کر کے
6 پتر حضرت علی نے اور حضرت امام حسن کے 4 پتر حضرت ابوبکر حضرت عمر حضرت عبداللہ حضرت قاسم یہ 4 پتر امام حسن کے شہید ہوئے اور حضرت امام حسین علیہ السلام دے جناب حضرت کے لیے خود شہید ہوئے نے حضرت علی اصغر آپ
علی اسلام دے حالت دے اندر کوئی چیک کرنا چھ بجائے ایتھے لاشے ہونے نے میری آل اولاد تے. پھر فجر دا ویلا ہویا, امام پاک نے فرمایا علی اکبر تک تو اذان پڑھ. حضرت علی اکبر اذان پڑھی, ادھر بھی اذان ہو رہی ہے, ادھر بھی اذان ہو رہی ہے, ادھر میرے عزیز دوستو فوجیاں دے اندر جڑے لڑ سکتے نے انہوں کی تعداد کتنی ہے؟ 146-145 ادھر راؤنڈ اباؤٹ, دوسرے پاسے 30,000 کا لشکر. ادھر 3 دن دے پیاسے دے بھوکے, ادھر دوسرے پاسے کھان واسطے بھی بڑا کچھ. ادھر سفر کر کے آئے, ادھر محلہ وچوں نکل کے آئے, اپنے قلعے وچوں نکل کے آئے, ایشو آرام دی زندگی بسر کر دے. ادھر بھی اذان پڑی گئی, ادھر بھی اذان پڑی گئی. جتنے 2 اذانہ ہوئی نا وہ تم تو پتا چلیا ایمان والے ہو, اذان سن کے فیصلہ کرا کرو کہ تسی کیڑی سائز ہے. جو دوواں پاسے لت پھسی ہے تے پھر تہاڈی منزل پار نہیں جانی. درنگی چھوڑ دے اور یک رنگ ہو جا, سراسر موم یا پھر شک ہو جا, او یا انہاں دے پلے لگ کے جنت چ ٹر جا, جا ادھر جا کے جہنم چ بیٹھ جا. نہ جنت جوگا نہ ادھر جوگا, ہیں دوواں پاسے لتا اڑاؤن دا فائدہ کوئی نہیں. میرا عزیز اج فیصلہ کرو کتھے حق نظر آ رہا ہے, کتھے باطل نظر آ رہا ہے. پھر میرے عزیز فجر دی نماز ہوئی, ادھر امام پاک نماز پڑھا رہے ہیں سکی حلق کا, ادھر شراب پیئے کباب پیئے کھان واسطے بڑا کچھ پیسہ مال دولت ہیرے جواہرات حکومت بنی جا رہی ہیں. ادھر امام حسین پاک صبر دے نال کھڑے نے, ڈٹے نے, اور یہ اللہ کی قدرت کا فیصلہ ہے. جب رب اپنا کر بٹاونا چاہے, رب اپنا گھر بچاؤنا چاہے تو آبا دین ایڈا کرتا ہے. میں پاکستانی ویکیا, میں عمرہ کردیا ویکیا, فجر دے اوپر طواف کردا آبا دین آ کے, تم رب توفیق دے تے فجر دی نماز پڑھ کر سلام پھیر دے قرآن ویکھ کے تم آبا دین خانے کعبے دا طواف کردے نظر آؤں گے. ایڈا آبا دین ہوندا ایڈا, تے یہاں پیر علی صادق شاہ صاحب دا مقبرہ ہے, انہوں نے جدوں جنازہ پڑھیا میں دوسری صاحب سے جنازہ پڑھیا, پھر ویسے ویسے شاہ صاحب پائی دے نال کھڑے ہو کے جدو جنازہ پڑھن گیا ادو بھی آبا بھی لے جان کے چکر لائے میں وہ منظر اپنی کھان رکھا. تو سب موبائل سے دیکھا ہوگا کہ پیر علی صادق شاہ صاحب کا جدو جنازہ آیا آبا بھی این تو کینکر سنتا ہے ہاتھی مر جاتا ہے. ہاتھی کیا ہوگا کہ رب کی قدرت ہے کہ رب اپنا گھر بچانا چاہے تو آبا بھی نہ کو ہاتھی مروا دے, جے رب چاہے امتحان لینا تے علی اصغر دے حلق وچ وی تیر بجوا دے. اے میرے مالک دی طرفوں ایک امتحان ہے. میرے عزیز دوستو واجب لے اتنا حضور کو فجر دی نماز تو بعد سفر آئی ہو گئی. امام حسین پاک نے فرمایا سارے تیاریاں کر لو, ہن اسی جان دی شہادت نو اس کرا گے. انہاں نے تے ساڈے تے نہرے فرات دا پانی بند کیتا ہے, لیکن حسین تک رہے میرے نانا جان تانی دے پیارے لے گیا ¡Gracias!
ਕਤਲ ਕੀਤੇ ਜਾਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੁਰਦਾ ਨਾ ਕਰੋ ਵਲਾ ਤਕੂਲੂ ਲਿਮਾ ਯੁਕਤ
میں بیت اللہ دی قسم کھانا وا اسی یوما جڑے نبی دے سب تو قریبیاں اسی نبی دے سب تو قریبیاں میں عزیز دوستو اج بولے کلام نال کو حضرت علی کوئی نارا مار دے آ فرمان دے اگر کسے وچ جرات ہے آگے علی کوئی دے مقابلے دے اگر کسے دے اندر جرات ہے تے آئے لیکن صفا پیچھا دی پیچھا ہٹیاں جا رہی نے کیونکہ کافی جو بھی شان تھا ہو گیا نے او جو بھی کئی کئی جڑے
I'm gonna
نے پتا ہی نہیں علی اصغر بھی ہے جی، سانوں نے پتا ہی نہیں نبی کا خاندان جی، امام علی مقام نے نشان لے لیا تھا میرے علی تو سوزا جاندا این تیر چلے، حضرت علی اصغر کا حلق مکین نے آیا، حضرت امام حسین علیہ السلام کے بازو جدو بوڈی ہو رہی ہوتی اندر داخل ہو جاتا ہے
اتھے جوان بچیاں زارو بکار رو رہی ہوں گیا چیز رہی ہوں گیا انہوں نے پوچھا گیا کون دی وجہ کی گیا وہ بول کے کہتے ہیں ساڑا ایک تو ایک ویر ہے تو بعد دو لوگ جا رہے ہیں وہ دی محبت میں چلو رہی ہوں خدا کی قسم انہوں نے بیویوں میں یقین تے ہے کہ دو سال دے ویزے تھے ایک سال دے ویزے تھے پانچ سال دے ویزے تھے جارے آ جائے گا لیکن خدا کی قسم بی بی زینب کا کرنا حوصلہ کہ آپ کو پتہ ہے میں جتنے ٹور رہی ہوں اتوں ہونا نہیں میرا پتر آن گیا تو واپس نہیں آیا میرا پتر محمد گیا تو واپس نہیں آیا میرے بھتیجے واپس نہیں آئے میرے ویر نے کتوں واپس ہونا ہے حضرت امام حسین علیہ السلام کہے تے جا کے آپ نے فرمایا او یزیدی پتیو میرے والیوں کو میں کون نہ یہ نہ کہہ دے کہ سانو پتہ ہی نہیں اسی راہی میں جملہ کر دے رہے ہیں امام پاک نے اپنا باپ کو بلایا آپ نے فرمایا یزیدی پتیو دیکھو میں کون نہ میں حسین میں حسین آپ نے آواز دے کے اپنا خطبہ پڑھا آپ نے خطبے دے کے اپنا سجدہ کرا آپ نے فرمایا میں حسین آپ نے فرمایا میں حسین اللہ تعالی رسول کی رضا واسطے
اگر کھڑے ہو جاؤ تو سمجھو تسی حسینی ہو، تے جے تسی بھی چپ کر کے مو لمکا کے بیٹھے رہو بھئی جو نہ کر جو جوڑ میں چھ لگا نگر میں پھر تسی کوفے والے، تے جے تسی نال تلوارا لے کے ٹر دو اودے سپاہی بن جا وہ ظالم دے پھر تسی جزیدی ہو، جزیدی دے انہاں دے نقشے قدم تے چل رہے ہو، حسینی بننے واسطے نمازی بننا پے گا، حسینی بننے واسطے نبی دی آل دے نال محبت و مبتت رکھنی پے گی۔ اے تاریخ دوائے خدا کی قسم صحابہ نے جن بھی اطاعت مصطفیٰ کی تھی کسی اور نے نہیں کی تھی، اطاعت اہل بیت جن بھی صحابہ کی تھی کسی اور نہیں کی تھی، اور یہ ہوئی پیغام ہے نبی دے گھر والے دے بھی نوکر بن جاؤ، نبی دے گھر والے دے بھی نوکر بن جاؤ۔